دوشنبه پای تختم خانه ای امید یارانی، مقامی ملتی تاجیک مرامین تاجیکستانی. دوشنبه پای تختم خانه ای امید یارانی، مقامی ملتی تاجیک مرامی تاجیکستانی. بدارد دوست هر یک ساکینت عمر تو را از قلب، چو یک آثاری تاریخی نشان از نسل انسانی. بدارد دوست هر یک ساکینت عمر تو را از قلب، چو یک آثار تاریخی نشان از نسل انسانی. نمایی رشد هر یک لحظه و هر ساعت و هر وقت، زبهری مردمان است زندگی خوب چندانی. همه از مهنتی روز و شبانی شهرداری هست. حقیقت گفت باید این همه نامد به آسانی. فضایت بس تراوت بار رو پاکو تازه و زیبا، کنارت هست دریاها روان از ابر نیسانی. نگر در پای تخت اکنون برمزی ملتی تاجی، نشان از یک طرف پرچم کند سوی پرافشانی. نگر در پای تخت اکنون برمزی ملتی تاجی، نشان از یک طرف پرچم کند سوی پرافشانی. نمایی رشد هر یک لحظه و هر ساعت و هر وقت، زبهری مردمان است زندگی خوب چندانی. همه از مهنتی روز و شبانی شهرداری هست. حقیقت گفت باید این همه نامد به آسانی. حقیقت گفت باید این همه نامد به آسانی. سلام تماشاچیان عزیز، چون همیشه در روز شنبه در این وقت و ساعت مهمان کاشانه های شما است برنامه شب آهنگ. امروز در مهمانی برنامه ما حضور دارند آوازخوان جوان و صاحب استعداد، هنرمند ارکستر دولتی سیمفونی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و انسامبل دریای کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان امیر یادگار. خوش آمدید به برنامه شب آهنگ. саломат бошед. сараввал салому дуруди худро ба кулли мардуми сарбаланд тоҷикистон ва инчунин ба тамошобинон бинандагони телевизиони тоҷикистон ва инчунин ба хусусан бинандагони барномаи шабоҳанг мерасонам. саломат бошед. برنامه شب آهنگ رو باری تماشا کرده اید؟ бале, бисёр тамошо мекунем. рости вақтҳои охир яке аз барномаҳои асосие ки ман таваҷҷӯҳ мекунам, тамошо мекунам, мебинам дар як сатҳи дигар, яъне сатҳи бисёр баланд аст. ин худи ин барномаи шабоҳанг аст. бисёр хуб кардед, оғоз кардед, ҳамин барнома таҳия кардед. ростӣ ин фикри шахсии манам ҳасту, фикри шахсии бисёр ҳунармандон аст.
هنرمندانی کسبی استادان هست. حتی باری اول وقتی که من برنامه تلخی تلویزیون تماشا کردم، راستیگه حیران شدم. گفتم این چه خیلی استودیو باشد، این که چی برنامه باشد، این تاجیکستان باشد یا دیگر جای باشد. برای اینکه یک غری چشم داشت، یک هم برنامه، رفتی برنامه، سوال ها، دکوراسیا، یعنی که صحنه، همه طرفه یک چه خیلی به خودش جلب کرد. تشکر. خب آماده اید برای صحبت صمیمی و هنرنمایی در این صحنه؟ کوشش میکنم. بله. صحبت رو آغاز میکنیم از آغاز راه شما در جاده صنعت. تا جای ما میدانیم شما در رشته حقوق شناسی تحصیل میکردید. چی سبب شد که شما رو آوردید به ساحه صنعت؟ و چرا محض شما حقوق شناس شدن میخواستید؟ راستی پدر من سابق کارمند مقامات حفظ حقوق می باشند و خیلی که هر یک خیلی کومیری هر یک انسان، هر یک فرزند این اول خودی پدرش می شود. وقتی که پدرم رو هر باری که با لباس نظامی می دیدم، در دل من یک علنگه چه گویم، علنگه یک غروری ملی، یک غروری مردی. پدرم برای ما قهرمان بودن. با لباس نظامی که می دیدیم، از پدر ما دیده برای ما زور یگان شخص دیگر وجود نداشت. بسیار هوس میکردم. همون چیز، همون محبت کسب پدر در دل جا شده بود. بسیار من میخواستم که نظامی باشم، با لباس نظامی ببر کنم، رنگ پدر مثلا خدمت کنم به وطن. همین چیز سبب شد بسیار همین کسب پیشه کردم. دوست داشتم، کوشش کردم در سمت حقوق‌شناسی، یعنی دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان در شهر خوجند. همین چیز سبب شد بعد داخل شدم در خود همون دانشگاه. کلوبی حاضر جوابانی خود دانشگاه تأسیس داده شده بود. استاد ماش روان سید قادر یعقوبوف نام داشتن، راهبری میکردن و همون دانشجویی که در دانشگاه تحصیل میکند و در سمت فرهنگ کمی هم باشد، خواهش دارد، ذوق دارد، هوس دارد، استعداد دارد، دعوت میکردن و تمام جشن‌های دولتی که در دانشگاه جشن میگیرن، در دانشگاه یک صحنه، یک کنسرت، برنامه کنسرتی یک جای تهیه میکردیم. همین خیلی هوس نسبت صنعتکاری سرآیندگی هم پیدا شد. دوست داشتم باز بعدا یک روز استاد دعوت کردن، زنگ زدن، گفتن امیر جان پیش من بیا. از دست برآمدم گفتن ولایت بود آزمون اعلان شده است، آزمون دریافت چهره‌های نو در ساحه صنعت، تو باید اشتراک کنی. من بغیر صحنه دانشگاه یگان جا دیگه برآمد نکردم. گفتم استاد اونجا پروفسیونالا میرن، سراینده های بسیار با قوت میرد، من بغیر صحنه دانشگاه یگان جا برآمدم، دست پا لرزه میگیرد، من نمیتونم. هیچ گپ نیست، مهم اون نیست که صاحب جایزه شوی دیگه شوی، میروی اشتراک میکنی، هم برای خودت یک مکتب میشد، هم ابروی دانشگاه میشد، ابروی من میشد که من همچون استاد تو حداقل یک شاگردی من در آزمون اشتراک کرد. خلاص راضی کردم، ترسیده رفتم اشتراک کردم. همین خیلی شد که نصیب جای یکم نصیب من گردید. آمادگی سفری رسمی اساسگذار صلح و وحدت ملی پیشوی ملت محترم امامعلی رحمان به ولایت سوخت در نظر بوده است و یکی از روی پروتکلشان، یکی از روزاش باید واخوری پیشوی موضع ملت با جوانان فعال ولایت سوخت یعنی باید برگزار میشده است. بعد در آخر مجلس برنامه کنسرت باید برگزار میشده است. همونجا گفتن همین امیر جان است نامش، امیر جان دعوت کنید در همون کنسرت، برنامه کنسرتی که در نزد پیشوی ملت برگزار میگردد داخل کنید. یکی همین خیلی من زنگ زدم، گفتن بیاید دیگه. من دست و پایم لرزه گرفت است، من نمیدونم. میگم ای مردم
من سارویانده وای زور نیستم، من کسبی نیستم، من میدونم بغیر از دانشگاه دیگه یگانش برآمد نکردم. گفتن نه سپارش است، تماشا کردم تو صاحب جایزه شدی، یگان جی وایش نیست، باید نترسی دیگه، باید کوشش کنی، این هر کس به نصیب نمیشه. خلاصی گپ برآمد کردم، آمادگی دیدم، چند روز برآمد کردم، همون روز هم رسید، روزی که زندگی من، فکرانی من، حیاتی من تغییر داد، زندگی من، حیاتی من همون روز آمد رسید. برآمد کردم در نزد باری اول در نزد پیشوای مرزی ملت. باور کنید من سال خونده شدم با حوزه زنده تاجیکستان نام داشت. خیال میکنم که خدا لرزیده شدم، خیال میکنم یک طرفی من کار نمیکند، هیجان و بیشتر هنرمندان میگویند که این هیجان و مسئولیت است. مسئولیت است، بله. همین چیز سبب شد یک استعداد کوچیک من پذیرفتن، توجه ظاهر کردن. در تمام برنامه من فقط میگویم همین چیزا، باری دیگر تکرار شاید میگویم، من هیچ وقت حالا آمده فعالیت کردن و زندگی کردن و در پایتخت فعالیت کردن من آرزو نمیکردم. باوری نداشته؟ آرزو نمیکردم، برای اینکه فکر میکردم آرزوی عمل نشونده است. آرزوی عمل نشونده برای چی آرزو کنم؟ برای چی خودم تو همین اندازه وای نداشتم، آرزو نمیکردم. ده آرزویی که عملی نمیشد برای چی وقت خودم بگیرم؟ لیکن من از توجه محترم پیشوای معظم ملت شد که من امروز نه تنها دوشنبه تمام دنیا دیدم، دیده ایستادم، تمام صحنه های یک دستگیری، یک توجه پیشوای معظم ملت برای من صحنه تاجیکستان نه بلکه صحنه کسبی تمام دنیا برای من شدم. فقط یک مقصد دارم، باید من سزاوار باوری پیشوای معظم ملت باشم. برای همین کوشش میکنم، همه وقت زحمت‌های من برای همین چیز است. یعنی شما همیشه احساس میکنید که این دستگیری ها، این توجه یک مسئولیت بلند است؟ بله. این رو شما همیشه احساس میکنید. خب شما گفتید با یک سرودی وطن دوستانه در نزد پیشوای ملت محترم امام رحمان باری اول برآمد کردید. چی سرود بود؟ تاجیکستان نام داشت، شعر از استاد نظام قاسم، آهنگ از شادروان شهرت اشورов بود. میتونید این لحظه 4 مصرع این سرود رو بهر تماشابینان زمزمه کنید. مرحمت. توی دری اومدی ما، به کشوری اومدی ما، به ملک آزاد رسم، توی رهی سفید ما، توی رهی سفید ما، توی اراده و ثبات ما، تو حیات ما ممات ما، تو اراده و ثبات ما، تو حیات ما پناه ما، تو برای ما پناهگاه، تو حیات ما نجات ما. تشکر، صدایتون خسته نگردد. تماشابینان عزیز، این لحظه باشد یک سرود در اجرای هنرمند جوان و خوش صدا امیر یادگار پیشنهادی شما میگردد. بعداً برنامه ما ادامه خواهد. گوشه جنت که شکوفا به جهان است، تاجیک مکان است، دلبند به خلقش به سخن هست و به جان است، این سروری آن است، رهبر به غمی خلق و وطن، خلقت وجودش پاک است وجودش، پرچم به کفش خواستگری امن زمان است، دایم نگران است، پرچم به کفش خواستگری امن زمان است، دایم نگران است. آن کیست غمی خلق برا هست شب و روز، آن رهبری دلسوز، آن سروری خلق است که هم خود سیمیان است، توأم به همان است، آن سروری
ورزش ملی که بود هست مقدس قدرش تو بدان پس سرور شرف و پرچم و همگیمن و نشان است در قلب نهان است احساس دلی ملت و مهن به وجودش هم بود و نبودش پهلوش همه خلق همه پیر و جوان است او با همگان است پهلوش همه خلق همه پیر و جوان است او با همگان است او با همگان است آن کیست همی خلق برا هست شب و روز آن رهبر دلسوز آن سرور خلق است که هم خود سینیان است توأم به همان است آن سرور خلق است که هم خود سینیان است توأم به همان است توأم به همان است توأم به همان است عمره نگرد نک زیرا و روشی عدل هرگز نبود سهل در فکر براهی حلی دشوار روان است گرچند گران است بین صورت و هم سیرت و هم نظر و ایمایش خوش است سیمایش هم نطخی روانش خطی اسلوب زبان است منصوب به آن است هم نطخی روانش خطی اسلوب زبان است منصوب به آن است منصوب به آن است آن کیست همی خلق برا هست شب و روز آن رهبر دلسوز آن سرور خلق است که هم خود سینیان است توأم به همان است آن سرور خلق است که هم خود سینیان است توأم به همان است توأم به همان است توأم به همان است بارگردشون بخیر میگویم به همه شما تماشابینان عزیز. یادآور میشویم که برنامه شب آهنگ از این لحظه مهمانی کاشانه‌های شما از تلویزیونی تاجیکستان و در مهمانی ما حضور دارد امیر یادگار. امیر، در دوران صاحب استقلالی کشور برای جوانان تمام شرایط فراهم آورده شده است، بخصوص برای هنرمندان جوان تا آنها با استفاده از امکانیت‌های فراهم آورده شده هنر خود را صیقل دهند و در ساحه انتخاب کرده خود موفق بگردند. و شما از جمله همین گونه هنرمندان صاحب استعداد و خوش اقبال هستید که محض با دستگیری و توجه پیشوای معظم ملت محترم امامعلی رحمان به کنسرواتوری ملی تاجیکستان به نام طلبخواجه ستارов داخل شدید و همزمان شامل شدید به انسمبل دریا. خب تا جای ما میدونیم شما در کنسرواتوری ملی در ژانر اکادمی تحصیل کردید. چرا محض این ژانر را انتخاب کردید؟ راستی در اصل من چه خیلی گویم هنرمندی کسبی که نبودم ژانرهای ساحه صنعت سرایندگی و او خدا سرفهم نمیرفتم. معلومات نداشتم. خصوصا ژانر اپرا عموما فهمیش نداشتم. یک چیز رو میدونستم که وقتی دانشگاه با مثلا برنامه کنستی برآمد میکردم استادان میگفتن نظر به دیگران آواز تو با سرودهای وطن دوستی و سرودهای پاتریوتی راست میبیاد. نظر به دیگران آواز تو خوبتر اونس میگیرد همون سرودهای وطن دوستی کتی. این احساسات علاقه از خوردی در قلب شما بود زیرا شما آرزو داشتید یک شخص نظامی شوید. همین طرف بله همین سبب شد که صدای شما درست گرفت و همین خیلی شد. بعد اومدم به شنبه وقتی کنسرواتوری ملی باری اول رفتم بعد شادروان استاد برهان محمدخلوف دعوت کردن. بعد آواز من سنجیدن
بعد گفتم که آواز تو نظر به دیگر ژانرها با ژانر اکادمی یعنی اپرا سرودن اپرا بسیار جوابگو است و میتونی همین راه پیشه کنی از تو چیزی میشود ساخته. گفتم استاد اپرا چی از من نگام بار نخوندم نمیدونم چی خیلی میسرن چی خیلی میکنه خیلی گفت همه چیز از باری اول سر میشد. ما برای چی استادیم ما استا یاد میدیم میآموزونیم. ژانر مرکب است. ژانر بسیار مرکب است. میتوانید بگویید که موفق شدن در این ساحه کدام خصلت خوبتر است؟ ولی میگویند که عالم شدن آسان انسان شدن مشکل است. انسان خوب شدن در کار اول. انسان وقتی که انسان دست و دل نیتی پاک داشته باشد از پیش نقشه از پیش آرزو مقصدی اساسی عمیق خودش داشته باشد از پی همون کوشش کنه رود همه به میرسد. با زحمت‌های پیوسته. با زحمت‌های پیوسته باید پیوسته زحمت کشد. وقتی که انسان مقصد دارد البته باید زحمت کشد. مقصد با یک جای نشست رسیده نمیشد باید زحمت کشد. باید لیکن باز میگن به پیر ملو که در بمانی هرچند سکندری زمانی لیکن حتما باید استاد داشته باشد. انسان استاد نداشته باشد من فکر میکنم که با موفقیت های لازمی به دست آوردن بسیار مشکل است. استاد شما در این ساحه؟ استاد من در این ساحه استاد اولینم سید قادر یعقوب هستم و استادی که در کنسرواتوار خودی ژانر اپرا به من آموختند فهمانیدن خیلی برای به این سطح رسیدن من زحمت کشیدن شادروان برهان محمدخلوف استادی که 5 سال من از استاد درس گرفتم آموختم. در آخر شما از عهده سرودن همون اثرهایی که میخواستید برآمدید؟ خیلی البته از عهده بسیار چیزاش برآمدم. بسیار چیزاش نوازیکاش فهمیدم که وقت در کار بود است. سین و سول انکشافی هم صدا پرده ها دیگه همش وقت ساعت کتی می شود خیلی بسیارش از خود کردم از عهدهش برآمدم لیکن البته هیچ وقت یگان کارت بخیر رساننده نشده است و آموخته آن کس نتوانسته است. البته حالا کمبودی ها زیاد هستند. ما باید پیوسته کوشش کرده استادم که آهسته آهسته زینه به زینه این کمبودی ها نیز برطرف شود و در آینده همچنین یک هنرمند کسبی کمی هم باشد موقع خود را در جامعه هم پیدا کنه و کمی هم ذره هم باشد نقش خود در رشد و نموی صنعت فرهنگ کسبی تاجیک کمی هم باشد گذارم. امیر شما بعد از ژانر اکادمی باز رو آوردید به سرودهای خلقی. بله. از کجا ذوق پیدا شد به این سرودها؟ اولین سرود شما به فکرم لیلای من بود. بله. بین مردم لیلای من نام کتی مشهور شد لیکن از در اصل نام او سرود هجر جانان نام دارد. لیکن جای اون که جای نقراتش لیلای من و رفته است مردم با خودشون نام گذاشتن لیلای من گفتن نام گذاشتن. بعد از این سرود شما باز یک چند سرودهای خلقی رو پیشنهاد کردید. بله. وقتی که همین بردی نبینید تو دوره مویا تو همین وای مویا پیشتر اگر از دوره سوویتی دیگر اگر گیره در ژانر اپرا از تاجیکستان با اگر گوید یکم به نظری پیش نظری همه احمد باباقلوف میبیاید. دیگه کس نه. برای چی؟ من آموختم پرسیدم شاگرد اصلی احمد باباقلوف این استاد من برهان محمدخلوف بودن. بعد آموختم پرسیدم که برای چی؟ اگر همون دوره ها با بسیار سراننده های اپرایی بودن. اپرا سرایی زیاد بودن در تئاتر اپرا بالت استاد صدرالدین عینک فعالیت میکردن. شما میخواستید از سر محبوبیتشون واقف بگردید؟ بله چی با مردم خصوصا همین احمد باباقلوف قبول کرد. چی سبب حالا که فهمش مردم حال تو درجه اپرا فهمیدن نبود. مثال خلق عادی یا که ما خودمو اون وقت از شبکه‌های تلویزیونی می دیدیم چیکار کردی صدا سینا چی گفتی صدا سینا یگون دیگر کانال می گرفتیم دیگر فهمیش خیلی حالا دور بود از ژانر اپرا مردم مثلا مردم اسوشته مردمی از سای صنعت بیرون عموما
چی با گفتم از چی سیرش از چی بود که همه یک طرفو احمد بابا قلوف باشه. بعد گفتند که بابا قلوف هم شش مقام میسروید، هم سرودهای خلقی میسروید، در نوبت خود اپرا هم در همون سطح عالی یعنی که از خود کرده بود، یعنی که یک استعدادی که طبیعت توفیق کرده است به مردک همین خیل. بعد میگیرم گوش میکنم سرودهای احمد بابا قلوف، دیگر ویا گوش میکنم بردش از چی بوده است؟ برد استاد از آن بود که گرچند که اپرا میسرویدن لیکن خودی همین ناله و لپیشوی نازکی های تاجیکی حتما همونجا بود. اپرای اروپایی دیگر نه، تاجیکانا میسرویدن. تاجیکانا که میسرویدن کم علاقه مردم با همین چیز وای شد، تاثیر کرد. و شما پیروی کردید؟ من کوشش کردم گفتم انسان دریا میروم، در انسان دریا سرودهای خلقی میسرایم، در اینجا ژانر اپرا من پیشه کردم. خیلی از این یک شینگل از این یک وای هرش آموخته میکنم، منم کوشش میکنم رنگی احمد بابا قلوف شم و خیلی خوب هم قبول شد. دید از هجری رو خط خونبار گشته، تنی رنجور با یادت زار گشته، با یادت زار گشته، با یادت زار گشته. دید از هجری رو خط خونبار گشته، تنی رنجور با یادت زار گشته، با یادت زار گشته، با یادت زار گشته. لیلای من، زیبای من، رعنای من، مردم زی هجرت بیا ای صنم محلقا، مردم زی هجرت بیا ای صنم محلقا. سربلند باشد. سلامت باشد. میخرم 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 نازی تو را، میکشم میکشم بوی تن نازی تو را. میبری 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 هوش از سرم، میزنی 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 آتش به جان. نگاهی ناز داری، چشمی خمار داری، نگاهی ناز داری، چشمی خمار داری، ابرو کمان داری، صدای ساز داری. ای جان ای یار، لا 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 لا، دلبر دلدار، لا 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 لا. ای جان ای یار، لا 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 لا، دلبر دلدار، لا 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 لا. اذیتم نکن نازی چشمانی خماری تو خریدن داری. ای با من قهر نکن ساحلی چشمه ماهی تو دویدن داری. جسم و روحم همه در بند اسیری تو شده، عاشقی حالتی چشمان غریبی تو شده، عاشقی حالتی چشمان غریبی تو شده. آنقدر تاب شده طاقتم از مژگانت، که دیگر کاسه ای صبرم به تو لبریز شده، که دیگر کاسه ای صبرم به تو لبریز شده. ای جان ای یار، لا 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 لا، دلبر دلدار، لا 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 لا. ای جان
тамошобинони азиз, барномаи Шабоҳанг идома дорад ва он нафароне ки барномаи моро ба пуррагӣ тамошо карда натавонистанд, метавонанд барномаҳои моро дар саҳифаҳои иҷтимоӣ дастрас кунанд. ёдовар мешавем ки дар меҳмонии барномаи мо ҳузур доранд Амир Ёдгор. амир, шумо дар бештари чорабиниҳои дохиливу хориҷӣ бо сурудҳои ватандӯстона ҳунарнамоӣ мекунед ва тавассути сурудҳои худ муҳаббат, ифтихор ва эҳсоси ватандориро тараннум месозед. иҷрои сурудҳои ватандӯстона барои шумо чӣ эҳсос ва масъулият дорад? ҳар шахсе ки мана медонад, мешиносад, ман фикр мекунам аллакай медонад ки зиёда аз 70-80% сурудҳои ман дар раси ватан, истиқлол, ваҳдат, умуман меҳанпарастӣ аст, сурудҳои патриотӣ аст. ин аз он далолат медиҳад ки чӣ қадар меҳру муҳаббати ман нисбати ватанам зиёд аст. ва бештари чорабиниҳо маҳз бо сурудҳои шумо анҷом меёбанд. бале. устод Саид Хулбилулов як бисёр сухани хуб доранд. Мегӯянд ки ҳар чизе ки аз дил мебарояд ба дил меравад. воқеан ҳам. агар сурудое ки ман омода мекунам, агар аз дил насароям, ҳар матни ва аввал ман хонда худам ҳазм карда ҳамон хел аз дил агар насароям, ҳеҷ вақт ба дили мардум ҷо намешавад. барои ҳамин кӯшиш мекунам ки сурудҳои ватандӯстонае ки ман омода мекунам, якумаш меҳнату заҳматам зоя наравад, дуюмаш ба дили мардум ҷо гирад. каме ҳам бошад, шукр мекунам ки ҷо гирифт. Мардум имрӯз мана ҳамчун ҳунарманди ватансаро мешиносанду муаррифӣ мекунанду медонанд. ин албатта боиси ифтихор аст барои ман. на ҳар кас ба ин чиз насиб мекунад. сурудҳои ватандӯстӣ сабабашам ҳамин ки ман ватани худамро бисёр дӯст медорам. ман дар мадди аввал худамро омода кардам. ман ҳама вақт дар хизмати ватанам бояд бошам. шукронаи тинҷу оромӣ кунам. шукронаи заҳматҳои шабонарӯзаи пешои муазzaи миллат кунам. бовар кунед, имрӯз ба ҳамагон маълум аст ки тамоми дунёя дида истодаем, давлатҳои абарқудратарин дар дунё дида истодаем. он тинҷу оромию сулҳу суботе ки имрӯз дар Тоҷикистони мо ҳукмрон аст, маҳз бо сабаби заҳматҳои шабонарӯзаи пешвои муазzaи миллат. бисёр давлатҳои абарқудрат ҳатто орзу мекунанд ин чизо. имрӯз тамоми шароитро фароҳам оварда шудааст. рӯз аст, шаб аст, бегаҳ аст, ними шаб аст, касе чизе мехоҳад, куҷое мехоҳад, бо дили пур меравад. ҳар яки мо дар ҳамун самти фаъолияти худамо содиқона агар кор кунем, ба фикр мекунам ки нуран ало нур мешавад боз. барои ҳамин ҳамин чизо сабаб шудааст барои ман ки ман ватани худамро бояд дӯст дорам, пешвои миллати худамро бояд дӯст дорам. бояд барои тинҷу оромиш, барои пешрафти санъати касбии Тоҷикистон зарраи ҳам бошад як ҳисси худамро гузаронам. ба воситаи сурудҳои худ фаҳмонем ки бояд инсон дар мадди аввал ватанашро дӯст дорад. дар давлати пешрафтии дунё ҳам агар рафта зиндагӣ кунед, як чиза бояд ҳеҷ кас фаромӯш накунад ки ҳазор шароити беҳтарин ҳам дошта бошед, дар давлати бегона шумо шахси дуюм, сеюм дараҷаед. ҳеҷ вақт дар ҳолати зарурӣ, дар ҳолати лозимӣ ранги ба монанди шаҳрвандии худашон шуморо дастгирӣ намекунанд. ҳеҷ кас шумо интизорам нест аз ватани худамон намонем ки имрӯз ҳамто надорад. воқеан ҳам имрӯз мо дар фазои орому осуда зиндагии шоистаро ба сар мебарем ва баҳри мо тамоми шароит фароҳам омада шудааст то мо дар дилхосҳоа кор фаъолият кунем, рушд кунем ва баҳри ободии ватан, баҳри пешрафти ватан саҳми арзандаи худро гузорем. шумо дар чорабиниҳое ки берун аз кишвар баргузор мегарданд, бахусус рӯзҳои фарҳанги ҷумҳурии Тоҷикистон дар дигар кишварҳо иштирок мекунед, пайваста санъати тоҷикро муаррифӣ мекунед. барои шумо чӣ эҳсосот мебахшад муаррифӣ намудани санъати тоҷик? муаррифӣ намудани санъати тоҷик хеле дар боло қайд кардем, ин яке аз мақсаду мароми асосии ман ба ҳисоб меравад. ман бисёр ифтихор мекунам, шукрона мекунам ки як ҳамин ҳунари кӯчаки ман қадр карда имрӯз оғоз аз худи пешои муазzaи миллат сар карда то роҳбарияти мисол вазорати фарҳанг, кумитаи телевизиону радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон,
عموما شخصانی مسئول یک استعداد کوچکی ما قدر میکنند لایق میدانند و با ما سپارش میدیم و وظیفه‌دار میکنند که هم در روزهای فرهنگی مثل تاجیکستان در دولت‌های خارجه یا که در فستیوال ها در آزمون ها در اشتراک کنیم. این برای ما یک افتخاری بسیار بلند است. وقتی که با خارج سفر میکنیم بسیار ژانرهایی که ما داریم مثل فلک از جمله فلک، بسیار ضرب ها، بسیار عموما یک ژانرهایی که ما داریم دیگه دولت دیگر دنیا ندارد. برای بسیار هم چقدر ذوق آور است، شوق آور است برای آنها. حتی در یک دولت ما بودیم آنها قاعده و همه خیلی بوده است. می اومدن نشستن تماشا میکنن، دو سه برنامه کنسرتی تماشا میکنن. اگر معقول نشود این خیلی روی خاطر کنم اینو مهمان است، این خیلی نداشته است، میخستن میرفتن اگر معقول نشود. لیکن باور کنید ما 2 سیانس 3 سیانس همونجا برنامه کنسرتی وای کردیم، برگزار گردانیدیم تا آخر 6 تن. آخر برنامه تمام شد، همه برآمدگی الکی برنده ها اعلان کردن، گفتن خیلی سلامت باشید، برنامه کنسرتتون به آخر رسید. دیگر قرصک زده ایستادن نمیرود یکم کس. من بعد همونجا هم وزیر فرهنگ خود همون دولت برآمده، بعد آخر سخن کرد، بعد همین چیز خودشون نقل کردن، ما نمیدونستیم، خودشون نقل کردن که قاعده وی ما همین خیلی است. لیکن این قدر برای ما شوق آور، یک ذوق آور بود همین برنامه تاجیکستان که ما نخواستیم این مردم دیده ایستاده تمام شده است، هیچ کسی جا نمی رود. این البته یکی از دستاورد بسیار بزرگ برای ما بود. وقتی که در خارج کشور شما با زبان تاجیکی خودتان سرود می سراید، برآمد میکنید، مردم چخیلی میگن که صنعت زبان ندارد. اگر چیزی سرودی خوب باشد، کسبی باشد، به دل نزدیک باشد، وابسته از زبان و ملت و دیگر گوش میکنن، مردم قبول میکنن. در برابر سرودهای تاجیکی شما باز با زبانهای خارجی نیز سرودها دارید؟ بله. با چند زبان؟ خطا نکنم در این حال با 12 زبانهای خارجی سرودم هست. آغاز از خودی ازبکی، قرغیزی، قزاقی، روسی، ایتالیایی، اسپانی، فرانسوی، خیتویی، انگلیسی، آذربایجانی، ترکمنی و بلگری. با این زبان‌ها شما سخن کردن من سخن کردن نمیتونم، لیکن میدونم که چی گفته ایستادم. سرودی که من آماده میکنم البته رفته خودی همون زبان میدونستگی و انسان بودم یافته هر یک کلمه و از آغاز از ترجمهش تا طرز درستی تلفظش مشق کرده، آماده کرده، بعد برآمد میکنیم. امیر، ما درباره ایجادیات شما صحبت کردیم، لیکن برای تماشابینان و مخلصان حیات پس پردگی هنرمندان جالب است. امروز امیر یادگار بیرون از صحنه چگونه شخص است؟ با چه کارها مشغول است؟ اویله‌دار هستم، صاحب یک فرزند هستم. خدا به شکر پدر مادر دارم، 2 برادر دارم. از من خورده ما 3 بچه هستیم در اویله. کلانی من با 2 دیگه از من خورده است. یکتاش دانشجو، یکتاش کارمند مقامات میلیسیا. یگان کس روی صنعت را مثل شما نه یگانه من خودم در اولتون حتی صنعتکار نیست؟ نه مادرم در کالج آموزگاری تحصیل کرده هستند. همون دوره‌های دانشجوییشان میگن که همون چخیلی که گفتم اون محفلای و یک کالج به برآمد میکردن، کم کم سرود میخواندن، خیلی میکردن. خیلی ممکن گفتم از شما گذشته باشد، همون وقت من مثلا از مادرم ممکن کمی هم باشد گذشته باشد، ولی که دیگر خیلی همچون هنرمند، همچون سراینده مثلا در عائله ما نیست. نیمشون کارمند مقامات حفظی حقوقن، نیمشون با همون کارهای و خودشون کتی. فرزند گفته دارید چند ساله؟ یک فرزند دارم، 6 ساله شد. مثل شما با هنر ذوق ندارد؟ راست دیگه با سرایندگی اون قدر اگر گویم که سخت حواس دارد اون قدر ندارد. ورزش با فوتبال با تکنولوژی معاصر است کو همین کامپیوتر و پروگرام دیگر همین چیزا با حوزه بسیار سخت وای دارد. بعد
футбол бисёр дӯст медорад. чӣ хеле дар айни ҳол аз паи омодагӣ чӣ хеле ки ба ҳамагон маълум аст, дар пеш ҷашни бузургтарини миллати тоҷик, ҷашни 35-солагии истиқлоли ҷумҳурии Тоҷикистон аст. дар айни ҳол тамоми нерӯи мо, кӯшишу заҳмати мо барои ҳамин ҷашни бузург равона карда шудааст. аз паи омода кардани сурудҳои нав ҳастем. асоси вазифаи мо ки ҳамин аст, барои он ки имсол дар тамоми гӯям хато намешавад, ҳатто дар ҳар як хонадони миллати тоҷик ҷашни истиқлол ҷашн гирифта мешавад. барои ҳамин мо ҳам кӯшиш кардастем чӣ қадар тунем сурудҳои зиёдтар, бисёртар омода кунем, сурудҳои навбанав омода кунем ва дар ҳамин ҷашне ки мо ҷашн мегирем фаъолона иштирок кунем. ташаккур. дар анҷом баҳри тамошобинон чӣ гуфтанӣ ҳастед? ба ҳар як хонадони миллати тоҷик мехоҳам ҳамеша сулҳу субот, осоиштагӣ, саломатӣ бар давом, дастурхони пур аз нозу неъмат ҳукмрон бошад. бигзор Тоҷикистони мо ҳамеша гулгул шукуфат. ана ҳамин чӣ хеле ки имрӯз сулҳу оромию суботу пешравӣ ҳукмрон аст, ҳама вақт ҳамин хел ҳукмрон бошад. имрӯза сиёсати пешгирифтаи пешвои маззаи миллата бояд пайравӣ кунем ва медонем ки пайравӣ кардани мо ин кафолати ояндаи дурахшони мо аст. ташаккур мегӯем ба шумо барои суҳбати самимӣ, барои иштирок дар барномаи Шабоҳанг. дар барномаҳои оянда бо сурудҳои навбанав интизор ҳастем. ба шумо муваффақиятҳои навбанавро таманно дорем. саломат бошед. тамошобинони азиз, инҷо барномаи Шабоҳанг ба анҷом мерасад. ёдовар мешавем ки дар меҳмонии барномаи мо ҳузур доштанд ҳунарманди оркестри давлатии симфонии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии Тоҷикистон ва ансамбли дарёи кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон Амир Ёдгор. хайр то барномаҳои дигар. باز ما در دل بخواهد راحتی آغوشی تو بشنوم تا الله از نبضی دلی پرجوشی تو یاد از آن گهواره و خم گشتنت بالای سر تا بگویم رازی خود با خنده اندر گوش تو با اشاره کردنت لبخندی لبهایم بیان هم حلاوت داشتم از خنده خاموش تو باز ما در دل بخواهد راحتی آغوشی تو بشنوم تا الله از نبضی دلی پرجوش تو من شنیدم بارها صوتی خوشی پر نوش تو هم در آتش دان میپختم نان و هم
تو بس نهانی کودکی آرد بیاد از دیدنت گردی زیبی تند با داکی سرپوشی تو باز ما در دل بخواهم راحتی آغوشی تو بشنوم تا از نبضی دلی پرجوشی تو یاد از آن گهواره و خم گشتنت بالای سر تا